دا اوس مونږه انټرویو کړه ریکارډ پښور نستای تر لا کوم ځای ده پښور نستای دا پښور نستای دا او اوس مونږ رالو ایکسپو ته انټرویو دا خیر سره او بیا ستاسو سره نور شیر کو مزل پاتې ده یار سٹارټ ویډیو ها بس انده مخه ترې لک مزل پاتې لک لک پښتو دا بینر راځي انا دا وګوره اوس هم ډیر خلک راغلي دي او راشد اوس یې پکې رالی راشد اوس په گیم نیم اوس اوس دا ټیک تا عمر واسا سید خبرې در سره ختم کی نو بس مخه ترې دا دې اور رسید هډر زې ترشت مروته ترشت دې سه هل دې او رشد دې اته یار کنا فوردو تاسو ته خای بس لګ دې پاتې دې رشد خو خو کافی رشد دې دا وره دې خلک راغلي دې ولا کنا منګل امر دې شوی نه منګ دن نرالو هډر زې ترشتې مروته رشت دې ها اوس سبا په ډاله سپرو چې چا ته شي پکړی انت وځو مخلوق راغلی ټول د کالجونو نو ورشي ټول تل راغلی دې ټول تل راغلی دې دو ګورا دام را پټ شوې دې دام را پټ شوې نن د کلاس نه نه دې سی اس پرچو وره نه ولی ما واه تله شړ نارما ناروا خل کرا غړي دي ته دا هو ګوره اسه راشدا څنګه و نه دي په خپل نه یو پی سي بي ومن غا خرسه مطلب دا زما فرست مارکیټ سٹال دی کنه نو فرست ټایم زه د ایکسپو ته رالم بس شاپ آن لائن دی انسټاګرام باندې فیس بک باندې آن لائن دی لینک ته ټول اوځي ډیر ہم لوگ بیسیکلی انکیوبیٹرز ہیں بزنس ڈیولپمنٹ سینٹر کے مائنورٹیز بزنس ڈیولپمنٹ سینٹر کے سملرلی جیسے این آئی سی ہے وہ پورے پاکستان کو وہ کرتے ہیں انکیوبیٹر کے مائنورٹیز بزنس ڈیولپمنٹ سینٹر جو کہ ہائف پاکستان کی طرف سے فنڈیڈ ہے اور سبھاش ایجوکیشنل کمپلیکس کے کولیبوریشن کے ایک ادارہ مائنورٹیز جس میں ہندو کمیونٹی کا سنگ بھائی کمیونٹی یا جتنے بھی کرسچن کمیونٹی جو بھی مائنورٹیز یا اقلیت کنسیڈر کیے جاتے ہیں ان کو یہ سپورٹ کرتے ہیں فائنینشلی ٹیکنیکلی یا جو بھی وہ اپنے بزنس میں یا اسٹارٹ اپ میں پرابلمس فیس کر رہے ہیں اب ہم ان کے انکیوبیٹرز ہیں یہ نایاب ٹریڈرز کے نام سے ہیں یہ ان کا جھوٹی کا میرا ایکو سٹیزن کے نام سے ہے اور میں کلائمیٹ چینج کے اوپر کام کر رہی ہوں تو میری ساری پروڈکٹس جو ہے ریسائکلڈ ہوتی ہیں جو کہ کلین اپ ڈرائیوز میں ہم لوگوں کو کچرا ملتا ہے ہم ان کچرے کو ریسائکل کر کے ان کو مارکیٹ میں جی یہ بھی ہینڈ میڈ ہے یہ بھی ہینڈ سارے ہم نے خود بنایا ہے اور بزنس کس طرح جا رہی ہے اسٹارٹ ابھی کس طرح جا رہی ہے بزنس لحاظ سے ابھی ہمارا تو اسٹارٹ اپ ہے ان کو اسٹارٹ کیے ہوئے دو سال ہوئے ہمارا جو اسٹارٹ اپ ہے اور ہم انکیوبیٹی ہے اور یہ ہمیں پراپر مینٹرشپ پرووائڈ کر رہے ہیں کہ ہم کس طرح فردر گروتھ اسٹیج پہ جا سکتے ہیں ڈیولپ کر سکتے ہیں اور ابھی اپریل سے ابھی تک جو ہے ہماری 20,000 پر منتھ جو ہے وہ جنریٹ ہوئی یہ ریسائکل پروڈکٹس آپ تھوڑا سا میرا نام نایاب جاوید ہے نایاب ٹریڈرز کے نام سے میرا ہوم ٹیکسٹائل اور ہینڈ میڈ جویلری کا بزنس ہے یہ مائنورٹی بزنس ڈیولپمنٹ سینٹر نے ہمیں ایک پلیٹ فارم پرووائڈ کر رہے ہیں کہ ہم اپنے بزنس کو آگے دے سکتے ہیں